بسم ربك الذي خلق خلق الإنسان من علق. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome back to إقرأ القرآن. أمي شاه حمزة أفنى الخدمة هزير إن شاء الله أمرا تلاوة قرآن سورة كوثر أر سورة كافرون إن شاء الله شاتي تخبى ديكي كل الخياسون. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلاسون نهزير. الحمد لله الحمد لله أفنى شغل بلاسون. جي الحمد لله جي تيكا سامل صباح فر لي جيتهم إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصلي لربك وانحر. إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله كويس شندر تلاوتي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاك الله خير شكرك والخرسون. الله سبحانه وتعالى ان شاء الله بشي خير تلاوت خير توفيق نصيب خير تلاوت البركات تلاوت النور. الله سبحانه وتعالى امرر شغل الغور القران التلاوت قران التلاوت ديا منور خرتا ان شاء الله. حديث شريف مزيسه زي القران بشي هريا فرتم ار ذكر خرتم ايتا كتاب ايتا الله سبحانه وتعالى اشمان مزه امرر ذكر خرين امرر منشن هاي امرر نام اشمان مزه فرشتا خلت مزه الله سبحانه وتعالى امرر نام منشن خرين মানে কি তা فرشتا خلت ترى اشمان مزه امرر نام سينرا মানে দুনিয়ার مزه امرر ترى লাগি একটা সেলিব্রিটি জেনে الله رب العالمين امرر نام ترى مجلسের مزه তারা ফেরেশতা হলতের মাঝে আমরা নাম জিকির করছ জানে ও বন্দা আমার তাই আমার ইয়াদ কররা তোমরা তানর ইয়াদ করো তে তারা যে সময় দুনিয়ায় থাইবা অবশ্যই তারা আমরা দেখতে চাইবা আমরা এলাকান দুনিয়ার মাঝে আমরা যদি কুইনে তানের একটা স্পিচের মাঝে বা প্রেসিডেন্ট যদি তানের একটা তানের খতার মাঝে আমরা নাম মেনশন কইলেন জানে ও এমন ব্যক্তি আমারে সাহায্য করছেন বা এমন ব্যক্তি আমারে ইয়াদ করছেন আমারে হেল্প করছেন বা খুব খামের মানুষ এইন তে আমরার লাগে কত একটা শহরতের জিনিস এমন লখান আল্লাহ রাব্বুল আলামিন দুনিয়ার মানুষ কিতা আল্লাহ রাব্বুল আলামিন নিজে আমরার জিকির খররা আমরার মেনশন খররা আমরার ইয়াদ খররা ফেরেশতা খলতের মাঝে তে ফেরেশতা খলতে বুঝুইন আমরা একজন সেলিব্রিটি থানা লাগি আমরা একজন সেলিব্রিটি হই যাই আর ফেরেশতা খলতে আমরা তো খাইন আমরার চান্স তো খাইন জানে আমরার ইয়ে মুলাকাত করতা আমরা দেখি নাই অবশ্য কিন্তু ফেরেশতা খল আমরার মুলাকাত করেন আমরার দেখবার লাগে আইন আমরার লাগে আমরার খিদমতের মাঝে তারা তা হইন ইনশাআল্লাহ লাগে আর দ্বিতীয় নম্বর কি তো ফায়দা দ্বিতীয় নম্বর ফায়দা হইলে আমরার গোরের মাঝে নূর আয় আমরার গোরের মাঝে আল্লাহ সুবহান তালায় নূর ফাটাইন তে আমরা বেশি করে কোরআন তিলাওয়াত করতাম ইনশাআল্লাহ আল্লাহ সুবহান তালা সকলের তৌফিক দিতা দেখি নেক্সট কলার খাস হইন সালামু আলাইকুম জি সালামু আলাইকুম কলামের সাথে আছেন আসসালামু আলাইকুম ওয়ালাইকুম আসসালাম জি ভালো আছেন ভালো আছেন জি ভালো আছি আপনি ভালো আছেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ ঠিক আছে আমরা সব অফার লাই জি আচ্ছা আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ أَرْخْبَار فَصَلِّ صَاد فُرْبَا فَصَلِّ جِي فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ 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 جِي إِنَّا
شانيك هو الأبتر. أبتر ألف فربا أبتر. جي نكت سورة. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. جي عابدون المزه خراز بور اخلي فلم بويبو اتول بشيلم بخور بنا ما زختا জি মারুফ রেজে মা দাইছে অক্টা থিন আলিফ লাম বইব অক্টারে আরো বেশি লাম বহরবা জি ওয়ালা আনতুম আবিদুনা মা আবুদ ওয়ালা আনা রুফরে লাম মা দাইছে ওয়ালা থিন আলিফ লাম বাইতো ওয়ালা আনা আবিদুম মা আবাদ জি ওজনে ওয়ালার বাদে যে আনা আইছে ই নুনের বাদে যে আলিফ ইটার স্ট্রেচ করা হইতো না ইটা লম্বা হইতো না ইটা লিগে সাইলেন্ট ওয়ালা আনা আ আনা আ আনা নুন ইটা বাড়তি থাকবো ওকে ওয়ালা আনা আবিদুম মা আবাদতুম জি ওয়ালা আনতুম আবিদু মা আবুদ লাকুম দীনুকুম ওয়ালিয়া দীন জি মাশাআল্লাহ মাশাআল্লাহ জাযাকাল্লাহ খায়র আমাতে লেবরবো জি ওকে দোয়া করেন জানা ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহ খায়র মাত্রা নাসিফ নাসিফ মাশাআল্লাহ বালা শুনি নাসিফ নাসিফ বালা শুনি জি ওই আলহামদুলিল্লাহ মাশাআল্লাহ মাশাআল্লাহ ওকে সব আখফরিলা ইনশাআল্লাহ জি সব আখফরিলাই নাসিফ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির রাহিম إِنَّا أَعْتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ أبتر أبتر carry on bismillah قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون أخبار خو ولا لا أعبد ما تعبدون الدال لما زي ستريتش خور بينا لا أعبد ما نو ستريتش اون دال لا أعبد ما تعبدون ولا أنتم أعبدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنا no stretch on ألف ألف لم بخيرنا أنا ولا أنا عابد ما عبدتم ولا أنتم أعبدون ما أعبد أخبار خو ولا أنتم عابدون نا أعبدون عابدون ع is gonna be long ع stretch it عابدون ولا أنتم عابدون
ما عبدتم ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله ناصف. Well done. جزاك الله خير. تقولي كل خير سوا. الله سبحانه وتعالى قبول منظور خير إن شاء الله. الله سبحانه وتعالى أفنى رمده بشة حياة طيبة نصيب خرطة دنيا المزيد الله سبحانه وتعالى successful بنيتها آخرة المزيد إن شاء الله الله سبحانه وتعالى شخول ري successful بنيتها إن شاء الله. هم رديكي next caller خاسون. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بلا سني جي أسمى بلا سني أكرام الحمد. داتين سن سمو. أوكي ما شاء الله. أوكي let's go. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا إن سورة كوثر first. سورة كوثر. إن it's not here. Is it? Change your channel and then come back again. Channel change. Okay. It's not here. Okay. Okay, you might be. Are you watching it on live TV? Yes. Yeah. Yes, here now. I see, okay. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم again ولا أن ألف read ألف yeah. ولا أنتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد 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 ألف first then عين أعبد لكم دينكم ولي ولي دين. ما شاء الله ما شاء الله جزاك الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بلا سؤال جي ربنا بلا سؤال. الحمد لله الحمد لله. أنا بدي أجيب منك بزور جي تكاسة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. بوتيت نزول. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبد ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. جي ما شاء الله ما شاء الله جزاك الله خير. تقولي كل خير سين. جي يزن تجدد بعض. جي إن شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بلا سني يزمين. جي الحمد لله احنا بلا سني. الحمد لله الحمد لله. كم رسول اغفر لي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا
أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. Go ahead. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. MashaAllah. Yasmin, can you read the ayat Wala Ana? Wala Ana Abidum Ma Abattum. Abattum. You know the ba, it will go straight to the ta. Abattum. Abattum. Yeah, that's right. Okay. Jazakallah for calling, Yasmin. Allah subhanahu wa ta'ala afnade. আপনার সকল ফ্যামিলিরে আল্লাহ সুবহান তালা কোরআনের নূর আর কোরআনের বরকত দিয়ে আল্লাহ সুবহান তালা মুনওয়ার করতে ইনশাআল্লাহ। আর আল্লাহ সুবহান তালা আসমানের মাঝে থানের ফরিশতা খলতে সামনে আমরা সকলের জিকির করতে ইনশাআল্লাহ। আমরা দেখি নেক্সট কলার খল খেয়ে আসুন। সালামু আলাইকুম। ওয়ালাইকুম সালাম রহমতুল্লাহি ওয়া বারাকাতু। ভালো আছেন হুজুর? আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ। আপনার সকল ভালো আছেন? আলহামদুলিল্লাহ হুজুর আমরা ভালো আছি। ঠিক আছে ঠিক আছে, আমরা সবক করলে ইনশাআল্লাহ। সবক কইলাই হুজুর? জি জি। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. আরেকবার কইবা, ইন্না নুনরে লম্বা করবানা, ইন্না শানিয়াকা হুয়া আল আবতার। জি হইছে নি হুজুর? জি হইছে হইছে। আচ্ছা, আরে হচ্ছু রানী। জয় জয় কলিয়া। বিসমিল্লাহির রহমানির রহিম। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. جزاك الله خير. شكرا لك والخير. سوين الله سبحانه وتعالى قبول منظور خرطة إن شاء الله. مرديك نكس كولر خاسون. السلام عليكم. جي السلام عليكم. সালামু আলাইকুম, আমরা সাথে আছো নি? আসসালাম। ওয়ালাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহ। খে মাত্রায়? আই উড লাইক টু রিড দ্য বুক। ওকে, লেটস গো টু দ্য সাবক দেন ইনশাআল্লাহ। আমিনা। ও আমিনা, অফ ইউ গো দেন আমিনা। জাযাকাল্লাহ ফর কলিং। এ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لحمدك. أخبار فصل لربك. فصل لربك وانحر. وانحر. And then carry on Amina. Carry on. Inna shani'aka. Inna shani'aka. Huwa al-abtar. Huwa al-abtar. MashaAllah. MashaAllah. Do you want to read the next one? Yes. Yeah, go on then. Qul. Bismillah. Start with Bismillah, Amina. Say Bismillahirrahmanirrahim. Qul ya
الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله أمينة. Well done. How old are you, Amina? Eight. Mashallah. Very well done. You need to start learning some tajweed rules from now, yeah? Yeah. Okay. Are you studying in a madrasa? Do you read Quran in a mosque, in a madrasa, masjid? Pardon? Do you read to a huzur? Are you reading Qaida to a huzur? Yeah. Okay. Mashallah. Mashallah. So you need to start learning stretches. Have you done stretches? Yes? Okay, so you need to start learning them slowly, slowly, and put them into your reading. Jazakallah for calling, Amina. Is there anyone reading after you? No. No? Okay, Jazakallah for calling. You read really well. Takes a lot of effort to read that surah, mashallah. Well done. Jazakallah for calling. Amadiki, I'm the next caller. Khair soon. Salaamu alaikum. Ji, salaamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah, Alhamdulillah. Fana Sheikh Al-Bala Soin. Alhamdulillah. Yaqtani surah huzur khutbah? Ji, duita. Surah kafirun yafurba, inshallah. Ji. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Inna a'tainaka al-kawthar. فصل لربك ونحر إن شانئك هو الأبتر. ما شاء الله. جي سورة كافرون فربا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا MashaAllah, MashaAllah. Jazakallah khushtaghri kol khursoin Allah subhanahu wa ta'ala qabool manzoor khurta inshaAllah. Bishir khujat tilawat khurbar tawfiq nasib khurta. Amra dekhi next caller khaya soin. Salaamu alaikum. Wa alaikum assalam. Ji, bala soin. Alhamdulillah, hujir falayshi. Chika se, amra sabah falila inshaAllah. InshaAllah, dojun ghayun. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. أعوذ بالله بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد أعبد بد أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. أربعة خوي بشرة. لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله جزاك الله خير شكرا لك والخرسون. أنا ما يخدم أجر. جي. أوكي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله.
هلا، السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. خيمة راي صديا صديا بلا سني. الحمد لله. ما شاء الله ما شاء الله. اوكي، صبغ فوري الأمرة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إنا شانئك هو الأبتر. أرخ بارخ بيباي. إنا شانئك هو الأبتر. هو الأبتر. أوكي، نكست سورة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. أروح بارك باي. قل يا أيها الكافرون. لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما عبدتم. أخبار ولا أنتم. ولا أنتم عابدون ما أعبد. عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم. أروح بارك باي. لام ري ستريتش هور باي. ولا ذا ماد اون توب اوف لام. ولا أنا عابد. There's no stretch on noon. You know the noon. أنا the alif of أنا is silent. Yeah. أنا عا. No stretch on the noon. ولا أنا عابد ما عبدتم. Carry on. ولا أنتم عابدون ما عبدتم. ما أعبد. لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله. Well done سادية. جزاك الله for calling. الله سبحانه وتعالى أفنى مري حياة طيبة نصيب خرطة بشيخ دي قرآن تلاوة خربة توفيق نصيب خرطة إن شاء الله. جزاك الله. أمرا أخن اختار أخبار اختار سوتو اختار بريكو زيمو إن شاء الله. زرا كل خرصو إن الله سبحانه وتعالى كوب بشي بركت ديتا إن شاء الله. زرا بطري وفك خرى إن شاء الله. شاتت أخبار بريكر بدار أخبار دي خيبو. السلام عليكم ورحمة الله وبركاته. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. আপনারা দেখছেন কোরআন শিক্ষার আসর ইকরাউল কোরআন। সিলেটের ঐতিহ্যবাহী বরুণা মাদ্রাসার শুভাকাঙ্ক্ষী ডোনার ভাই বোনদের জানাই আন্তরিক শুভেচ্ছা। আপনাদের দানের বিনিময়ে পরিচালিত এই মাদ্রাসা থেকে প্রতি বছর বের হয় অসংখ্য হাফিজ ও আলিম। আল্লাহর ওলি হযরত শায়খ বরুণী রহমতুল্লাহি আলাইহি এর প্রতিষ্ঠিত এই বিশাল ইসলামী বিশ্ববিদ্যালয়ে সাদকায়ে জারিয়া প্রদান করে আপনিও বিভিন্নভাবে শরিক হতে পারেন। আপনি অথবা আপনার আপনজনের নামে একটি রুম £3,000, লাইফ মেম্বার £1,000, একজন গরিব শিক্ষার্থীর এক বছরের পড়ার খরচ £200। জামিয়াতুল খাইর আল ইসলামিয়া সিলেট গত এক বছর ধরে তার যুগোপযোগী শিক্ষা ও প্রশিক্ষণ কার্যক্রম শুরু করেছে। প্রতিষ্ঠানে গ্রাজুয়েট আলেমদের জন্য জীবন ঘনিষ্ঠ বিভিন্ন বিষয়ের ওপর বিশেষজ্ঞ কোর্স চালু করা হচ্ছে। ইতোমধ্যে জামিয়া একটি সমৃদ্ধ লাইব্রেরি প্রতিষ্ঠা করেছে। ভবিষ্যতে নিজস্ব জায়গায় বিশাল ভবন নির্মাণ বাস্তবায়নের জন্য কয়েক কোটি টাকার প্রয়োজন। এজন্য আপনাদের দান একান্তভাবে কাম্য। আল খায়ের ফাউন্ডেশন প্রেজেন্টস দ্য লেগাসি টুর উইথ আলী বানাত এন্ড ইমাম কাসিম। জয়েন দেম ইন বোল্টন অন ফ্রাইডে দ্য 21st অক্টোবর অ্যাট দ্য এক্সেলেন্সি সেন্টার। ডোরস ওপেন অ্যাট 5:30 PM, ইভেন্ট ফ্রম 6:30 PM টিল 10 PM। In Birmingham on Saturday the 22nd October at the CSN Centre from 2 p.m. till 8 p.m.
and London at the XL Centre from 2 p.m. till 9 p.m. Tickets are only £15 per person, £50 for a family of four, and under 7 years are free. These discussions-led events will highlight humanitarian legacies and making dreams a reality for the betterment of humanity across the globe. Entertainment and nasheeds will be performed by Ehsan and Umar Issa, and many more special guests to be announced. Book your seats now on 03000-999-786. For more information, please visit the website at alkhair.org. Every destination requires a path, and the path which is guided by the Quran and the Sunnah of our beloved Prophet sallallahu alaihi wasallam is the straight path. বাস্তব জীবনে ইসলামের সঠিক পথ ও দিক নির্দেশনা নিয়ে আলোচনা অনুষ্ঠান স্ট্রেট পাথ. Inshallah, which will lead you and I to Jannah. দেখবেন প্রতি বুধবার বিকেল 5:30 মিনিটে শুধুমাত্র ইকরা বাংলায়. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ হে নবী, আপনি মহান চরিত্রের অধিকারী. আলহামদুলিল্লাহ, অত্যন্ত সুন্দর আলোচনা. যদি তোমরা জীবন্ত কোরআন দেখতে চাও, তাহলে নবী মুহাম্মদ মুস্তাফা সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ওনার জীবনীকে তোমরা লক্ষ্য করো, অবলোকন করো. দরসে হাদিস দেখবেন প্রতি বুধবার রাত 8টায় শুধুমাত্র ইকরা বাংলায়. ইউকে জুয়েলার্স, exclusive and finest 22 karat gold and diamond jewelers. Bishesh offer, no making charge on selective jewelries, 50% off making charge on most items. £2,500 tar odhik kharch korle hath ghori free. UK Jewelers, the pride of East London. Apnara dekhchen Quran shikhar ashor Iqraul Quran. Iqra bismi rabbikal ladhi khalaq. خلق الإنسان من علق. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome back to إقرأ القرآن. أمي شاه مزافنا الخدمتو حزيرا سي إن شاء الله. أمرا practice خرم سورة كوثر أر سورة كافرون إن شاء الله. أمرا شاتي تخبر ديكي كولر خياسون. السلام عليكم. جي السلام عليكم. هلا, السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بلا سوين. আলহামদুলিল্লাহ, আপনি বলেন? আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ. আমরা তিনজনে পড়ব, মাশাআল্লাহ. ঠিক আছে, আমরা সবাই পড়লে যেটা. আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম, বিসমিল্লাহির রহমানির রহিম. ইন্না আ'তাইনাকাল কাউসার, ফাসাল্লি লিরাব্বিকা ওয়ানহার. إن شانئك هو الأبتر. أبتر تافر با أبتر تا امتي ماثيتو أبتر أبتر جي تكاسي. قل يا بسم الله فربا. أيها بسم الله. الكافرون سورة الأقف. بسم الله فربا جيتا. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا عابد ميم في التشديد ليس عابد جي عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. وش شرعة تعرف خيبة؟ لكم دين. لكم ستوكاف فربا. لكم ستوكاف. لكم. جي. لكم دينكم ولي دين. جي ما شاء الله ما شاء الله, جزاك الله خير. تقولي كل خير. ان شاء الله ان شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. بلا سؤال. الحمد لله. جيتك اسامه. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. انا اعطيناك الكوثر فصل لربك وانحر
إن شأنيك هو الأبطر أرخبار إن نون قلناه يبو كنتو لامبويتو ناي إن شأنيك هو الأبطر جي أرشي نربادي زي علي فايسي لامباخور با شأني أويتو ناي شاني شاني أكا شاني أكا إن شأنيك هو الأبطر جي تكاسي بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد أرخبار خوي بوخت أنتم مرمز إخفاي بو ألف نون ساكن ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين جي ما شاء الله ما شاء الله جزاك الله اختو كيال رخبة عين لك اختو كيال رخبة عين عابد ولا أنتم عابي هو عين أعبد المزاي أفنر عين براي كنتو عين زي شما إخلاعي أو شما إختو أليفو إزاي تو أختو تشتا هربا إن شاء الله جيتا السلام عليكم وعليكم السلام إن شاء الله إن شاء الله أفنر أخص خوري أمن لك دو آخر بار السلام عليكم وعليكم السلام ورحمة الله بلا سوين الحمد لله أفنى بلا سنة الحمد لله الحمد لله تيكا سامن صبح فلي جيتا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبطر جي. بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم لا قلنا خربا عابد ما ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين ما شاء الله ما شاء الله كوي شندر تلاوتي سأل الله سبحانه وتعالى قبول خرطة أفرنتي نزون رين إن شاء الله الله سبحانه وتعالى حياة طيبة نصيب خرطة القرآن البركات قرآن النور إن شاء الله الله سبحانه وتعالى أفرنا الأمر الشخول الجور المزي منور خرطة إن شاء الله أمر ديك نيكس كولر خاصون السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بلاسون الحمد لله الحمد لله أفرنا شخول بلاسون جي بلاسون ده تنجنا برمو ما شاء الله ما شاء الله تيكا سفر لي إن شاء الله أنا فرد لي فولا جي تلين جي السلام عليكم وعليكم السلام أناس بلا سني جي أتبالي الحمد لله الحمد لله تيكا سيام رفوري لي صباح أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصلي لربك وانحر وانحر حا كليلي and more stronger حر حر إن شانئك هو الأبطر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون ما لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم
ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله well done أناس جزاك الله خير تهدي كل خرسة الله سبحانه وتعالى يفنر قبول خرطة إن شاء الله حافظ القرآن عالم دين بنيته إن شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. بلا سنة أم جايسة أفنى بلاني. الحمد لله الحمد لله تك سامر صباح فر لي. أوكي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. أبتر قلقلة بارمزة قلقلة خربة. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا no stretch. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله جزاك الله بالقيس كوب شندر فرصة الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. عليكم. وعليكم السلام ورحمة الله. جي خويلة إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما شاء الله ما شاء الله جزاك الله خير تبارك الله. وعليكم السلام ورحمة الله. إن شاء الله مرة ديكي نكس كولر خاسون. السلام عليكم. هلا السلام عليكم. جي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. جي بلا سون. جزر الحمد لله أفني بلا سون. الحمد لله الحمد لله. تيجي سمع الصبح فر لي. جي أتش إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الأخبار إن شانئ نون لمبيتنا. إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. أنتم ماذا إخفائي بو ولا أنتم ولا أنتم عابدون ما أعبد ولا عابد ما عبدتم. عابدم ميم رفع تشديد ليس قلنا يبو. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ما
شاء الله جزاك الله افني اختو كيال رخبا دخانو اخفا يتوار گون نايتو او دو يتر مازه اختو كيال رخبا نون ساكن زودي آي تاي كانو اخفا ميم با نون رفض دي تشديد آي تاي كانو گون نايتو چكا سه؟ ان شاء الله ان شاء الله افنا رو خاص خوري امرا لگه دعا خوربا الله سبحانه وتعالى امرا شخول ده قبول منظور خورتا ان شاء الله امرا ديكي نیکس کولر خياسوين سلام عليكم هلا السلام عليكم وعليكم السلام ورحمه الله كيف حالك اخي الحمد لله الحمد لله افتح شغل بلاسون يا سي والله الحمد لله عم رضوي زين هولي تماكي جي جي فريلا ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أعبد ألف كلير فربا ما أعبد ألف ألف بحركة أعبد أعبد دي جي ما أعبد ما أعبد جي ولا أنا ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين ما شاء الله ما شاء الله شندو ريس الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمة الله بلا سوين جي الحمد لله بلا سيخن بلا الحمد لله الحمد لله تكاسم الصبح فل لي يتا كون سورة جي ديوتا فربا سورة كوثر أربعة سورة كافر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر وانحر حاشق وانحر جي إن شانيك هو الأبتر ما شاء الله بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما عبد لكم دينكم ولي دين ما شاء الله ما شاء الله فرقوا بلا إمبروفيس وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى افراد يوزن ري افراد غورر مزي الله سبحانه وتعالى قرآن النور قرآن البركات الله سبحانه وتعالى نازل خورتام لديك نكس كولر خياسون السلام عليكم وعليكم السلام بلا سنين الحمد لله الحمد لله افنا شخور بلا سنين جي الله ركم إلي بلا جي تيكا سامر صبح فلي
جي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر ستك فربا كالكوثر كالكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر জি হয়েছে কাফরে একটু ছোটো হরি ফরবা আচ্ছা ঠিক আছে চেষ্টা করি তো বিসমিল্লাহির রহমানির রহিম কুল ইয়া আইয়ুহাল কাফিরুন লা আবুদু মা তা'বুদুন ওয়ালা আনতুম আবিদুন মা بالام بخر بنا اعبد سلام بويتناني جنا جنا ما اعبد ولا انا اعبد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين ما شاء الله ما شاء الله فرا شندريس خليو كاف كافر مزي اختو بوزرام افنا تشتا خرا الله سبحانه وتعالى سان خرت ان شاء الله كاف ارقاف كاف ارقاف ديوتن مزي ديفرنت خرت ان شاء الله امرا ديكي نيكس كولر خياسن السلام عليكم جي السلام عليكم جي السلام عليكم كولر امرا لاست كولر اسكو السلام عليكم وعليكم السلام ورحمه الله جي بلاسن الحمد لله الحمد لله تكسر نصب فري لي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر فولاتر مثلا إنا أعطينا أوزننا وقت لامبويتو أعطيناك الكوثر أعطينا جي أو نون وقت لامبويتو أعطينا أعطينا جي ٹھیک ہے سامر نیکسٹ سورہ جائے گی أعطينا جي بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون جي أعبد مزه دال ري لمبا خربنا بطي تختو ثرا ثري فرتا أعبد ما أعبد ما لا أعبد ما تعبدون ولا بقي جي جي بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما أعبد عابد ما لم بخربا ولا أنا ولا أنا ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين ما شاء الله ما شاء الله جزاك الله خوش تخوري كل خرسون الله رب العالمين امر ري افن ري شخول ري الله سبحانه وتعالى قبول و منظور خرتا ان شاء الله بشي غوري تلاوت خربار الله رب العالمين كلام پاك ري زلخن تن ري راضي وين زلخن تن راضي وين اولا خن تلاوت خربار الله سبحانه وتعالى توفيق نصيب خرتا ان شاء الله امر پروگرام كبر شش فرزن تايف وسي گسي ان شاء الله ستت ارخبار افنر خدمت حاضري بر الله رب العالمين توفيق ديتا زرا شخال لاين فايسون زرا اخن لاين فايسون افنر ان شاء الله كل خربار زرا لاين فايسون ارا شوزوك ديبا جزاك الله ستت ارخبار دیکھو تو بالا تخوک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ